Bonjour et bonsoir à tous et à toutes. Salam alaikum azul flaoun. اليوم جينا نديرو une vidéo sportif. Une vidéo concernant le football en Algérie et le championnat d'Algérie de football. كما على بالكم رانا à la veille de la dernière journée du championnat d'Algérie de football, la ligue professionnelle. Ça sera la 30e journée et la dernière journée. Donc, nous dirons un point à le classement le championnat d'Algérie. وين لو تيتر راح يتلعب اونتر انا نشوفوا هاوليك الكلاسمون كتشوفوا فيه اونتر l'USMA. راك تشوفوا هنا كاع لعبوا 29 ماتش كاع جوي 29 ماتش. دونك l'USMA عندها 50 points donc à l'issue de l'avant-dernière journée. Et la JSK Kabylie عندها تاني 49 points. Donc elle est à un point de l'USMA. Et le Paradou a 45 points. Donc Paradou, c'est impossible de gagner le titre. Mais quand il gagne le dernier match, il est à 48 points. Donc il est sûr certain, même pas deuxième place, mais il a l'âge. Donc c'est joué. Donc le championnat va être entre les deux. في دينير بلاص تاع الكلاسمون شكون اللي بالك يطيحوا. شوف عندنا المدية عندها 31 بوان. لو كان تربح تولي 34. دونك الماكسيموم باب تطلع لهنا 13 بلاص. هي دي ار بي تاجنانت 31 بوان. دونك هادو صعيب اون فا دير بلي صعيب باش pour se maintenir en ligue professionnelle. Donc, le Mob Jaya a 33 points et le MCU a 33 points. Donc, il est ربحوا. لازم عليهم يربحوا اللي حابوا يكون عندهم ان شونس يطلعوا حتى 36 بوان. دونك عندنا حتى النهد عين مليلة سي ار بي بياسم بالعباس قاعدوا راهم في الدونجي. دونك افون لا دينيير جوني نهضروا قبل حنا على جي اس كا وعلى l'USMA. دونك على بالنا بني جي اس كا في دو تري بون ريزولتا في لي دينيير جوني. هادوما راك تشوفوا هادوما لي بوانتيي هادو لي بوان كي سون اون كولور سوا غري سوا روج سوا فير lorsque c'est les 5 derniers matchs joués par le club هدايا. دونك هنا تشوف بني لو سانكيام ماتش لو بلي لوان كاع كامل. تشوف هنا اليوسما خسرت روج وجي اس كا اون روج خسرت. ومن بعد اليوسما دارت ماتش نول. عشان نشوف بلي ما غلطوش باسكو كاين هايليك الكريسي ماتش نول. دونك جي اس كا دارت اليوسما دارت ماتش نول الوغ كو JSK ربحت. Donc elle a grignoté 2 points sur l'USMA. ومن بعد la JSK خسرت en rouge et l'USMA ربحت. Elle a gagné 3 points على la JSK. L'avant-dernier match اللي تلعب c'était l'USMA اللي خسرت و JSK اللي ربحت. و le dernier match c'était l'USMA اللي دارت ماتش نول. elle a reçu l'MCU و JSK راحت ربحت في النهد. دونك لو ديرني ماتش هو اللي راح يكون فاصل. راح نشوفو اون فوار لا ديرنيير جوني واش فيها كوم ماتش. دونك لا JSK تلعب غدوة الماتش. سي صرا لو ديمونش 26 مي 2019 لا ديرنيير جوني لا 30e جوني. تشوف جوني 30 sur 30. دونك لا JSK راح ترسوفي شباب برج بوعريريش. دونك راح يلعبوا في الليل. دونك على 10 ونص تاع الليل. دونك لا JSK راح تستقبل شباب برج بوعريريش. دونك راح تلعب في الديار نتاعها. عندها 49 بوان. دونك سي لوكازيون ان با راتي. لازم تربح. l'USMA راهي ديباسي JSK ب 1 بوان. راح تلعب في قسنطينة. دونك راح يلعبوا في لا ميم اور كيما JSK. دونك على 10 ونص. دونك l'USMA راح تلعب في السي اس سي في قسنطينة.
دونك الياسما elle n'a pas intérêt تخسر، باسكو جو بونس كو من المحال جي اس كا تخسر هنا في الاخر. دونك الا حبت بيان سور الياسما تربح شامبيونا. دونك رانا نشوفو بني جي اس كا تستقبل برج بوعريريج. دونك فريمون عندها اون شونس كبيره لا جي اس كا اللي حبت تربح للشامبيونا. دونك لا جي اس كا تيرمين فور. لا جي اس كا بارابور لاني باسي فريمون عندها دو بون ريزولتا هاد العام. نعاودو لو كلاسمون شوفو. دونك elle a gagné 14 matchs, دارت 7 matchs nuls, خسرت 8 matchs. Donc elle a marqué 36 buts, elle a reçu 25 buts. Par contre l'USMA عندها ربحت كيف 14 ماتش، بصح دارت ان ماتش نول سوبليمونتير على جي اس كا، وخسرت ان ماتش او موا على جي اس كا، خسرت 7 تاع لي ماتش. بصح في التهديف إلا ماركي 46 بوت، ما عندها 46 بوت alors que la GSK a marqué 36 buts. Donc 10 buts de plus. Donc l'USMA elle est plus efficace offensivement que la JSK. En termes de défense, si on compare entre les deux, l'USMA elle a reçu 3 buts supplémentaires par rapport à la JSK. Donc elle a reçu 28 buts, alors que la JSK elle a reçu l'USMA a reçu 28 buts, alors que la JSK a reçu 25 buts. Donc le goal average particulier, le goal average, t'as la différence de buts, on a plus 18 buts, plus 18 pour l'USMA et plus 11 pour la JSK. Donc c'est clair que تبان بلي الياسما اللي افيكاس. دونك واشنو كاينه حاجه، سي كو من الديبي تاع الشامبيونا الياسما هي اللي كانت تمني في الشامبيونا، وفي لي ديني طون elle a enregistré un certain recul dans les résultats وين لا جي اس كا عاودت ولات لحقت. مي كاينه حاجه بارابور لا جي اس كا بارابور لاني باسي وين ما كانت في وضعيه حرجه، elle s'est maintenue بشعره في الشامبيونا. avec القدوم تاع شريف ملال le président actuel de la JSK, vraiment on a observé une amélioration في le rendu تاع l'équipe, في le jeu collectif et les résultats surtout. Donc la GSK classée deuxième à une journée de championnat, راح تستقبل البرج بوعريري جاي à 49 points. donc عندها دي شانس باش تربح الشامبيونا. donc هي راح ترسوفي، دونك لو كان تربح هي كونت البرج بوعريري 49 بلس 3 بوان تولي 52 بوان. alors l'USMA تماك elle sera condamnée à gagner في السي اس سي. السي اس سي وين راهي في 6 بلاس. دونك ربحت 10، دارت نول 10، خسرت 9، ماركات 29 بوت، elle a reçu 21 بوت. شوفوا راه البرج بوعريريج راح تستقبل البرج بوعريريج جي اس كا. البرج بوعريريج وراهم راح تستقبل le 8e à 37 points. On va dire qu'il a assuré son maintien. Le Borj Bouariri, c'est assez technique. Donc voilà. Demain, ça va être la dernière journée qui sera décisive à la le championnat. L'USMA, elle a mené le championnat le début, la fin. Et la GSK est revenue en force باش postuler pour le titre de champion d'Algérie. bien sûr تغييرات كبيرة أحدثها البريزيدون هذاك شريف ملال. vraiment c'est un très bon résultat. et هما تاني كي ميريتي ولا جي اس كا اللي ميريت ايغالمون تربح الشامبيونا بعد كاع واش قدموا بارابور العام اللي فات. les avancées produits et amenés. Donc le Paradou, c'est une équipe jeune, elle termine troisième et elle doit assurer باش تاسيري troisième place تاعها لازم تربح باسكو GSS صورة راهي جيست موراها ب 44 points. donc غدوة ça va être une journée vraiment haletante. الانسان يتبعها العشرة ونص تاع الليل صادي باسكو انا في رمضان، دونك الجو يكونوا صايمين راح يلعبوا في لاسواري.
Donc ça sera Sahara Ramadania spécial championnat d'Algérie وين راح نعرفوا شكون هو اللي يربح لو شامبيونا اسكو سي الياسما ولا سي جياسكا. دونك كاع لي سيبورتر تاع لا جياسكا كليكي سور جيم الا حبيتو لا جياسكا تربح. خلو دي كومونتير اعطونا دي برونوستيك نتاوعكم. واش رايكم الماتش تاع جياسكا بورج بواري شحال راح يخلص؟ اعطونا السكور. اي لي سيبورتر تاع الياسما ايغالمون كليكي سور جيم باش تقولوا لنا بني راكم حابين بني الياسما هي تربح شامبيونا. يعطونا التكهنات نتاعكم بارابور لو سكور الياسما واش راح دير كوم ريزولتا في سي اس سي Constantine. Donc, je vous laisse la partie تاع les commentaires باش تعطوا les pronostics نتاوعكم. Donc voilà, une fin de championnat haletante et منتظرة من الجميع. J'espère que راح يكون دي beaux jeux demain ونشوفوا de beaux résultats وما يكونوش دي résultats تريكي ولا منا. J'espère بني الشامبيونات ريالمون راح يتلعب sur de sportivement حقيقة. Donc voilà, on se dit à demain, Inch'Allah. Après la fin du match, Inch'Allah, je vais faire une vidéo concernant le championnat d'Algérie et le champion d'Algérie. ونديروا عليه بتيت نبذه تاريخيه. الا ربحت الياسما نديروا عليها نبذه تاريخيه على الكلوب تاع الياسما والتاريخ نتاعو. الا ربحت جياسكا راح نديروا نبذه تاريخيه على جياسكا كابيلي ونبذه عن التاريخ نتاعو والجوار اللي كانوا يلعبوا فيه. Donc on se dit à demain, ciao, à plus.